گزدیریرم هر آن، اوره‌یین آیان آتان، گؤرمه‌سین اولار هجران. آی آنا، سنه نغمه‌لر یازاجاغام، شیرین ماهنی چالاجاغام. آی آنا، جان آنا، ائللره آدینی سنی یایاجاغام، بیر گول کیمی سولاجاغام، اولماسان آی آنا. چکدین اورکدن آهی، چالدین منه لای‌لایی، حیات وئردی نفسی. قولاغیمدادیر سسی. آی آنا، سنه نغمه‌لر یازاجاغام، شیرین ماهنی چالاجاغام. آی آنا، جان آنا، ائللره آدینی سنی یایاجاغام، بیر گول کیمی سولاجاغام، اولماسان آی آنا. قلم بئله یازیر آنالارین آدی، دونیادان دویسان آنا، اولاددان هئچ دویمادی. آی آنا، سنه نغمه‌لر یازاجاغام، شیرین ماهنی چالاجاغام. آی آنا، جان آنا، ائللره آدینی سنی یایاجاغام، بیر گول کیمی سولاجاغام، اولماسان آی آنا. چکدین اورکدن آهی، چالدین منه لای‌لایی، حیات وئردی نفسی. قولاغیمدادیر سسی. آی آنا، سنه نغمه‌لر یازاجاغام، شیرین ماهنی چالاجاغام. آی آنا، جان آنا، ائللره آدینی سنی یایاجاغام. احسن، متشکر، ممنون، ممنون. آقای جمالزاده، فوق‌العاده گؤزل، فوق‌العاده معنالی بیر ایش ایدی، ائشیتدیک. آنا، عزیز آنا، سنه نغمه‌لر یازاجاغام، سنه، در واقع، ماهنیلار چالاجاغام. دوزدور؟ بلی. فوق‌العاده گؤزل ایدی، استفاده ائله‌دیک. ان‌شاءالله کی، بوتون آنالار ساغ سلامت اولسونلار. ان‌شاءالله. بخصوص عزیز آنالار کی، اؤز آنام کی، بو برنامه‌یه باخیر، محسن قلی‌پورون عزیز آناسی و تمام آنالار کی، بو لحظه غربی آذربایجان تلویزیون شبکه‌سیندن محبتله و وفالی گؤزلرین، در واقع، بیزیم برنامه‌یه تیکیبلر، لطفلری وار همواره بیزیم برنامه‌یه. متشکر سیزدن و بوندان کی، آقای جمالزاده عزیز بو گؤزل ماهنی برنامه‌میزین ایلکینه، در واقع، سئچمیشدی. سیزدن آیریجا تشکر ائدیرم کی، چوخ ساغ اولاسینیز. حقیقتاً بیر آیری برکت اولدو بیزیم برنامه‌میز کی، آنالار ایله، در واقع، باشلادیق. ساغ اولاسان، وار اولاسان، ان‌شاءالله یئنه خدمتینیزده اولاجاق. ممنون. ساعات 9-و 18 دقیقه، ایندی اولدو 19 دقیقه، اولدوز ایله خدمتینیزده‌ییک. و ان‌شاءالله سعی ائله‌یه‌جک آیری هنرمندلر، بلی، حتماً برنامه‌میز آماده سیرادا دوروبلار، گله‌جکلر، استفاده آی، خوب، بیر دنه سؤال ایسته‌ییرم سیزدن ائله‌یم. هله من شوکدا